حل حضور بخش وارن جو مسئلو حل ٿي ويو، سڱ ملين هن، منهنجي برپيروزي ٿي، ميرل وارن به چيو ته ڇوڪري اسان کي ڪٿي ڏيڻي آ، اهي به مسئلي کي ڏسون ٿا، پئسا سولا ڪري ڏين ته سڀاڻي اچو. ادا السلام عليڪم لالو. وعليڪم السلام وعليڪم السلام. خير آ؟ طبيعت صحيح آ؟ ها. يار اهو اسان وارو به ڪم ڪر نه. توهان وارو ڪم ڪو مسئلو ڪونهي ڪو جيڪا ويٺل اٿو مون کي ڏيو ته پرڻائي ڏيانو. نه انهي ڪم لاء نه آيو آهيان. باقي؟ اصل ۾ ڇا آهي جو ڀاء جي شادي ڪرائڻي آ. ها. سو خبر پئي ته تون رشتا ڪرائيندا آهون ها. ته پوء سامان ڏيکار. صفا سولو ڪم آ بابا. سنڌ هجي، پنجاب هجي، ڪٿان جو به علائقو هجي، سڀ سڱ موجود آهن. هن شهر مان، شهر کان ٻاهر لازماً جنهن جي به نياڻي جوان ٿئي ٿي، سڀ ڪو پريشان آ ته پرڻائي. ها. هاڻي ڏسجانء، اهو ڪڍي وٺان. هاڻي هي ڇوڪري ڏس، پٺيون ڏس، وڏو بنگلو آ. ها. ڇوڪري رهي ٿي آمريڪا ۾. آمريڪا ۾؟ ها آمريڪا ۾ رهي ٿي اتي پڙهندي آ في الحال. ها. ها. نه نه آمريڪا واري نه يار آمريڪا واري ڇوڪريون ڪپڙا فل پائن ئي ڪون ٿيون ننڍڙا ننڍڙا ڪپڙا ٿيون پائن هي پاڪستان واري ٻڌا. او ابا او رواج آ رواج آ رواج کي ڇڏ جڏهن هتي توهان پرڻجي ايندي نه ته وري سنڌي ڳالهه لڳي پئي آ مان ان سان ڳالهايان ٿو ان کان پوء تنهنجو ڀاء ڏسنديون اهو ڇوڪري کي ڏسنديون باقاعده ان کان پوء جي راضي ٿئي ٿي ڪو مسئلو ڪونهي ڪپڙا هتان جون پائي وڃجي تان چوندو ڀلا ان کي ڇڏ ٿو هاڻي ٻي ٿو ڏيکاريان. ٻي ڏيکار ٻي ڏيکار. ها ابا هي وري اسرائيل جو سڱ اٿئي. نه بابا نه نه اسرائيل سان پاڻ ٺهون ئي ڪونه. ها بابا ڇڏيس ڀلا پوء ٺيڪ آ هاڻي ٻڌ. ها. هاڻي صفا سولو ڪم ٿا ڪيون بس هاڻي هي اٿئي هي صحيح آ. هي ڪٿان جي آ؟ بابا هي هتان جي اسان جي پنهنجي شهر جي آ علائقي جي آ پڙهيل لکيل ڇوڪري آ اپ ٽو ڊيٽ آ وڏي پروفيسر آ پگهار اٿس گهٽ ۾ گهٽ ساڍا 7 لک روپيا پگهار کڻندي آ. ساڍا 7 لک؟ پر هاڻي ڳالهه اها ته هن جي فرمائش آهي ته ڇوڪرو وڌ ۾ وڌ وڌ ۾ وڌ 25 کان 28 سالن جو هجي، خوبصورت هجي، نوجوان سهڻو سيبتو هجي، اهڙي قسم جو ڪو تنهنجو ڀاء آهي ته پوء مان هن کي راضي ڪيان. پوء ننڍو آ ڇوڪرو. مون کان ئي 13 14 سال ننڍو آ. الله. مان آهيان 30 جو ته 13 سال ڪڍيس ته باقي گهڻا بچا؟ ها معنيٰ صفا ننڍو آ. صفا ننڍو گڏو ڏسندي گڏو. الله. ها اهڙو اٿئي منهنجو ڀاء جو اصل ۾ ڇا آهي جو رشتا ٻئي هنڌ به ملن پيا پر مون چيو ته ڪو سٺو رشتو ٿئي. اصل لاء مسئلو آ نه اصل ها نه پر مان سمجهي ويو آهيان ته جيڪو تنهنجو ڀاء آ هن جي عمر ايتري آ ته تو واري ماء ڀانئين ٿو ڪچو ڦر ڄڻيو هوندو. ڪچو پوء جيئن چئين هاڻي پوء اهو ڀلا تنهنجي في وغيره ڇا ٿيندو؟ في وغيره پوء ڪنداسين پهريان مون کي ڇوڪرو ڏيکار. ها. مون توکي ڇوڪري ڏيکاري آ. ها. تون مون کي ڇوڪرو وٺي ايندين ڇوڪرو مون کي وڻندو هتي ئي وڊيو ڪال تي ان جو ٻوٿ مان ان ڇوڪري پروفيسر کي ڏيکاريندس، ان پسند ڪيو چي اوڪي آ ته پوء اهو ڪم اوڪي ٿيندو. ڇوڪرو توکي وڻندو، اسان کي ئي سڄو ڏينهن ٿو وڻي ته توکي نه وڻندو، ڇوڪريء کي به وڻندو. بس پوء جيڪا ڳالهه ٿو ڪرين ته يار مان سمجهان ٿو، ڏس ٻڌ ڀلا جيڪي فلمن ۾ اداڪار هوندا آهن شاهه رخ جهڙو آهي؟ ٿورو گهٽ آ. شاهه رخ کان؟ ٿورو گهٽ، ٿورڙو 19 20، 19 20. عامر خان؟ ها ها عامر خان کان به ٿورو 19 19 20 گهٽ آ. باقي سهڻو آهي، دوڏا وڏا اٿس، اکيون وڏيون. ڀلا جيڪو پاڪستاني اداڪار اسان جو شان آ. شان، شان جهڙو ئي سمجهه. سمجهه ڄڻ شان ڏٺئي. ها ها. بس پوء اهو صحيح. نه ڀلا هي فهد مصطفيٰ جيڪو اڄڪلهه. اي انهي جي ته بس. ڊٽو ڪاپي آ. ڪاپي آ؟ ها ايڏو سهڻو او پروفيسر او پروفيسر ميڊم بابا نانگ کاوئي صفا فهد مصطفيٰ جهڙو سهڻو سيبتو تنهنجي لاء سڱ هٿ ڪيو اٿم. مان چوان ٿو راضي ٿج پٽ تون وڃ تون وڃ وٺي آ پنهنجي ڀاء کي وٺي آ. بابا تون سمجهه مون تي اعتبار ڪر. ها بس تون وٺي آ وٺي آ. ڏسڻ کي ڇڏ تون. اصل ۾ اعتبار مان تو تي ڪيئن ڪيان تنهنجي شڪل ٿو ڏسان ته مان ٻڏي پيو ٿو مران. نه نه اها ڳالهه ناهي، جڏهن مان ڄائو هوس نه ته صفا اڇو هوس کير جهڙو، مٿي ڪوٺي تي لگڙ اڏايان پيو اڏايان پيو، پريان وري مايون رنگ پيون ڪن رليء کي، منهنجو پير ويو ٿڙي لگڙ اڏائيندي سڌو ڪاري ڊٻي ۾. پوء اهو رنگ اڄ تائين نه لٿو، پڪو ٿي ويو. بس پوء اهو جيڪو اهو ڊٻو هو انهي ۾ رنگ ڪو وڏو هو. زبردست ٿو پيل هو. خبر ٿي ملاوٽ ڪانه هئي رنگن ۾ اڳ ۾. بس پوء نه لٿو. ماڻهو ڇو چوندا آهن ڪارا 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 ان جي ڪوئي رنگ ۾ ڪري ٿا پر ڪارا ٿي رنگ ۾ ڪري پيس نه رنگ هاڻي اگر وٺي آ وڃي ته سهڻي سيبتي ڀاء کي. بابا مان وٺي ٿو اچان. پروفيسر ميڊم سان پرڻائي. ٺيڪ آ هاڻي تون وڃ. واهه جو ڪم ٿي ويو. وڃ. جيڪڏهن ڇوڪرو ائين فهد مصطفيٰ وانگر سهڻو آ ته پوء هيء جيڪا اسان جي ميڊم آ نه اها به ائين سمجهجانء ته ائين پاڪستان جي خوبصورت هيروئن وانگر خوبصورت مائي آ. اچي ويا نه ڀاء. اور تي سوريا اڄ ئي تنهنجي فهد مصطفيٰ وانگر سهڻي ڀاء کي ۽ هن پروفيسر ميڊم کي پاڻ ۾ ملايون ٿا. ابا هليا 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 خيال سان خيال سان خيال سان خيال سان خيال سان. ابا تو ته چيو ته مان گهوٽ کي وٺي ٿو اچان، هي گهوٽ جو پڙ ڏاڏي کي وٺي آيون ڇو؟ نه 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 ڀڃ ڀڃ ڳجهار ته ڀڃ. جي پڙ ڏاڏو ناهي ته پوء اهو گهوٽ جو ڏاڏو آ پڪو. نه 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 اڃا ڀڃ اڃا ڀڃ اڃا ڀڃ. اڃا ڀڃان اڃا ڀڃان پوء ڀلا هي گهوٽ جو پيء آ. نه نه هي ڏس نه رنگ ونگ ڏس باقاعدي فهد مصطفيٰ جهڙو آ اهو گهوٽ جو پيء ناهي. باقي؟ نه نه هي گهوٽ پاڻ آهي. هي گهوٽ آ. ها. هي فهد مصطفيٰ جهڙو آ. ها. مان به چيان حق تي سنڌي فلمن ۾ سهڻا هيرا ڪونه ٿا اچن ههڙي قسم جا هيرا پيا ٿا اچن. بابا اي نزلو نزلي ۾ اڇا وار ٿي ويا اٿس نزلي ۾. نزلي ۾ ها ها نزلي ۾ اڇا وار ٿي. مون کان به 13 سال ننڍو آ. ابا تون پڙهڻ پئي. ها ڇا ٿو چوي؟ چوئي ٿو ته پڙهڻ پئي. ها ها آهستي ڳالهاء ٻوڙو ٿوري. ها ٻوڙو نه. ٻوڙو ڀائي ٻڌ جي ابا جي. اخبار پڙهي ويندو هين. ڇا ڪڙهي؟ ها ها ڪڙهي ته ڪڙهي ته ويندي ڪڙهي ويندي نه ضروري. اخبار پڙهي اخبار پڙهي ويندو هين. ها ٿو. اڙي هيڏي تون هن کي پاڻ ٻڌاء ته مان هن کان پڇان ٿو ته توکي اخبار پڙهڻ ايندي آ؟ اخبار اخبار پڙهندو هين نه؟ ها پڙهندو آ. ها ها مان چڙهندو آ چڙهندو آ. اڙي ڏاڪڻ تي چڙهندو آ. پڙهندو هو پڙهندو اخبار اخبار پڙهندو آهين؟ اخبار ها ها اها پڙهي ٻڌائيندا آ نه. مون کي نظر آڱوٺو ايندو آ ڇا؟ باقي هونء نظر چٽي آ. چٽي اٿئي؟ ها ڀت کان پريان به ٻڌائين ته ڇا آهي؟ ٻڌ ايڏي نظر چٽي اٿئي جو ڀت جي پريان به ڏسي سگهين ٿو نه؟ ها ڏسي ويندو آ هينئر به ٻڌائين ڀت جي پريان ڇا آهي؟ پوء هي گهڻا آهن؟ اهي پنج. پنج؟ پنج هي نه اٿئي، پنج هي اٿئي. هاڻي هيڏي توهان ٻنهي کي موچڙا هتي هڻان يا توهان جي گهر پارسل ڪري موڪليانو؟ نه بابا چٽو مري پوندو مري پوندو. اڙي اهو چڱو آهي هن کي ڪمبل سان پرڻايو ڪمبل سان ٻين جي نياڻين جون زندگيون تباهه نه ڪيو. مون جهڙو سڱ نه ملندي پڇتائيندي. ها پڇتائيندي. اهي جي سنڌي فلمن ۽ سنڌي ڊرامن ۾ انهن شوقينن تباهي آندي آهي ۽ شادي جي شوقينن وري انهن سڳن جي تباهي آندي آهي. اٿو ملڪ اٿو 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 اٿو.